السلام علیکم ویورز، میں ضامن عباس تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ولیج ولاگ۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، اساں کݨک کوں پاݨی لاوݨا ہے، ڈیزل گھنݨ ویندے پئے ہیں، چھوہر کین چائی ٻیٹھے موٹر سائیکل تے۔ تساں ݙیہدے پئے اساں موٹر سائیکل تے ٻہہ ڳئے ہیں تے موٹر سائیکل کرینے سٹارٹ، ونڄݨا ہیسے پمپ تے۔ اے ہݨ تساں ݙیہدے پئے ہو اݙا سارا جیڑھا ہے، دکاناں ساریاں کھلیاں پئین، پچھوں ݙکھاؤ، اے ساریاں ایریا کھلا پئے۔ تے اساں ونڄݨا پمپ تے۔ اے تساں ݙیہدے پئے ہو پچھوں درخت، کیݙے سوہݨے سوہݨے درخت کھڑے تے انہاں دے پچھوں باغ وی ہے پیا مالٹاں دا۔ تے او واپسی تے تہاکوں اتھاں رک کے اساں مالٹاں دا باغ وی ݙکھیسوں۔ تہاکوں ݙسیندے ڄلوں بھئی اساں پمپ دے نال آ ڳئے ہیں تے ایݙو آدھی تساں ݙیہدے پئے ہو کݨک چھولے ٻہوں سوہݨے تھئے پئن۔ تے اساں وی کݨک کوں پاݨی لاوݨے تاں پاروں ڈیزل گھنݨ ویندے پئے ہیں تے اتھاں پمپ تے ونڄ کے تہاکوں سارا ماحول ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پئے ہو اساں پمپ تے پہنچ آئے ہیں تے ڈیزل پواوݨا سے تے ڈیزل وی تہاکوں پویتا ݙکھینے ہیں۔ ہݨ لکھ تے۔ ہاں، ہاں۔ اے تساں ݙیہدے پئے ہو ڈیزل پوندا پئے تے ونڄ کے اساں کݨک پلاوݨ۔ 10 لیٹر تے 22 پوائنٹ آئے۔ انشاءاللہ تہاکوں مزیدار منظر عنقریب اساں ݙکھیسوں۔ اے بیڑا تے سب کجھ لڳا کھڑے، تہاکوں زوم کر کے ݙکھاؤں چا، چڑیا گھر وغیرہ دکاناں لڳدیاں ودیاں نے، رکشے ہالی آندے پئے۔ تے انشاءاللہ وت تہاکوں ݙکھیسوں۔ تیݙی ویڈیو آندی پئی ہے، سوہݨا آندا پئے، سوہݨا، سوہݨا۔ تاں بھراوو، اساں ڈیزل گھن کے واپس ولے وینے ہیں، تے جیویں میں تہاکوں آکھا ہے بھئی تہاکوں باغ ݙکھیسوں، ݙیہدے پئے ہو سارا باغ لڳا کھڑا ہے۔ تہاکوں واپسی تے باغ ݙکھیسوں تے تساں ݙیہدے پئے ہو سارا باغ لڳا کھڑا ہے مالٹاں دا۔ ویورز، میں ڈیزل گھن کے واپس آ ڳیا تاں بور اڳے چلدا کھڑا ہے، ڈیزل گھت چھوڑاسے ہݨ۔ تے چھوہر ویڈیو تاں بݨیندا ہے، اوندی وائس تاں چلدی آئی ہے، کیونکہ میں موٹر سائیکل ڈرائیو کریندا ودا ہاں۔ اس وجہ توں او واسطے اوندی آواز آئی پئی۔ تے اڳوں تساں اپݨے ݙکھاؤں بھئی بور چلا کھڑا ہے، کݨک کوں پاݨی لڳا ودا ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو جو ساݙا بور چلا کھڑا ہے، اے نال کین آئی پئی، ڈیزل گھتاسے۔ تے ہݨ تہاکوں ݙکھاؤں بھئی اے پاݨی ویندا پیا ہے، او اس کݨک کوں لڳدا پیا ہے۔ تے اڄ دا ولاگ کرینے ختم، کل انشاءاللہ نئے ولاگ ہے۔